رحمتے آئی گوما پیش ات، آئی ءَ گڑا نبی صلی اللہ علیہ وسلم دوست داشت۔ ہمے ڈولا منی دوستاں بایدیں ما پشیمان ببیں۔ ما ملا بایدیں خاص کر ہمے ڈولا ببیں۔ آ مردم کہ مردمان دعوت دنتے، بایدیں ہمے ڈولا تو مردمان گوما ببی۔ اے حدیث ءَ دگہ گوش بدار۔ روایت کتا امام احمد بن حنبل وتی مسند توکا۔ نوجوانی کیتی نبی صلی اللہ علیہ وسلم کرا۔ خیال بکا، انی من شما گوما ہبرایاں، پورا من چارگایاں نبی صلی اللہ علیہ وسلم وتی صحابہ گوں نشتہ مسیتا۔ پترتے نوجوانی اوشتیتے۔ گوشتے، یا رسول اللہ، منا اجازت بدے، من زنا کناں۔ سبحان اللہ، زنا کناں۔ اتکا نبی صلی اللہ علیہ وسلم کرا اجازت لوٹی، من زنا کناں۔ صحابہ زہر گتا۔ نبی صلی اللہ علیہ وسلم گو بلتی۔ بیا گوشتے من نزدیکا۔ نادیت نبی صلی اللہ علیہ وسلم۔ چے کتے؟ شہماتی جتے؟ تو گنوکیے؟ تو نزانے زنا چطوریں گناہے؟ زنا مزنیں کبیرے۔ اللہ قرآن چو گوشتا، منی حدیث اے ڈولا، زنا سزا دنیا توکا اشے؟ انا۔ گوش بدار منی دوستا، چے گو نبی صلی اللہ علیہ وسلم اے نوجوان واستا؟ گوشتے ترا وش بیتے کسی تی ماتا زنا بکا؟ گوشتے انا یا رسول اللہ۔ گوشتے مردم بھی ہمیں ڈولا وش نبی۔ گوشتے ترا وش بی کسی تی جنے گوما زنا بکا؟ گوشتے انا یا رسول اللہ۔ گوشتے مردماں بھی وش نبی۔ گوشتے ترا وش بی کسی تی گہار گوما زنا بکا؟ گوشتے انا یا رسول اللہ، منا وش نبی اے چیز۔ گوشتے مردماں بھی وش نبی۔ گوشتے ترا وش بی کسی تی جنکے گوما زنا بکا؟ گوشتے انا یا رسول اللہ۔ فرمائیت نبی، گوشتے مردماں بھی وش نبی۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم وتی مبارکیں دست ای سینہ سرا ای کو نوجوان ہے۔ گوشتے اللہم طہر قلبہ، اللہم طہر قلبہ، یا اللہ شی دلا پہک کن، و احصن فرجہ، بزن زنایا چی شی حفاظت بکن، زنا مکنتے، واغفر ذنبہ، اشی گناہاں ببخش۔ گڑا گوشتن درد کہ صحابی مسیتا چی نبی صلی اللہ علیہ وسلم کرا، آئی کرا درستاں چی گنتریں چیز ہمیں زنا بیتے۔ گڑا زنا چی نفرتی بی۔ بچار منی دوستاں، چی ڈول نبی صلی اللہ علیہ وسلم مردمان کو پیش اتکا۔ چی ڈولا آئی دعوت بیتا؟ چی ڈولا نبی صلی اللہ علیہ وسلم مردم دعوت دے گی؟ چیا باز مردم گوشی، گوشتے، انا منی قوم انچیں، منی قوم لازم ترندی بکن گو، منی قوم لازم سختی بکن گو۔ من گوشیں غلطیں ہبرے۔ تئی قوم نبی صلی اللہ علیہ وسلم قوماں چی گنتر نبیتا۔ آ مشرک بیتگاں، آ کافر بیتگاں۔ نبی صلی اللہ علیہ وسلم تنگ کتگے، نبی صلی اللہ علیہ وسلم جتگے، بلے آئی ہی ڈولا آیاں پہ رحمتی پیش اتکا آئین واسطہ، پہ نرمی پیش اتکا آئین واسطہ۔ و سیمی چیز منی دوستاں، نبی رحمت جنین آدم واسطہ۔ نبی صلی اللہ علیہ وسلم یک رحمتی بیتا جنین آدم واسطہ۔ چیا نی بازیں کافر انگریزی ملک چی گوشنتے؟ گوشتے دین اسلام جنین وتی حق نہ داتا۔ دین اسلام جنین سرا ظلم کتا، جنین حق وارتگی۔ ما گوشاں دروگ بنداں، دروگ بنداں۔ منی مات گہار گوش بدارنتے، آ حق کہ شمارا دین اسلام داتا، دگہ ہچ دینا نہ داتا۔ آ عزت کہ دین اسلام جنین آدم داتا، دگہ ہچ چشیں دینا نہ داتا۔ برو بچارے ڈنی ملکاں، انگریزانی ملکاں بچارے جنین آدم حالت چیئے۔ ہچ عزتی نیستیں، ہچ غیرتی نیستیں۔ اگاں جنین کسانی، نوجوانی، آ بہا بیتیں چندے زر واسطہ، آئی جان بہا بی، آئی غیرت بہا بیتیں چندے زر واسطہ۔ پیسر، اسلام پیسر ہمیں ڈولا جنین آدم ہچ اعتبار نہ بیتا، جنین آدم ہچ چیزی نہ سمجھتگے۔ مئے مسلمان انا۔ مئے مسلمان وہدے کہ ما جنین حفاظت کنیں، چیا؟ جنین آدم مئے کرا یک گرانیں چیزے۔ جنین آدم مئے کرا یک قیمت داریں چیزے۔ جنین آدم ما حفاظت کنیں۔ انی منی دوستاں، اگہ شمارا لوگ توکا یک سستیں چیزے بہ بیتیں، ما خاص کر اے ہبراں گوشاں وتی مات و گہاران واسطہ۔ اگاں ترا مندرکی بہ بیتیں آسنے، تو چی کنے؟ ہر جاگہے ایر کنے لوگانا، ٹیبل سرا دورے دئے، چکاں گونے، بلے اگاں ترا سہر بہ بیتیں، تو سہرا ہمے ڈولا دور دئے، قیمتی سہر تئی کرا بباں، تو آئین حفاظت کنے نا، تو آئین حفاظت کنے، تو جیوری توکا، کباٹ توکا، کباٹا قبل کنے۔ ما ہمے ڈولا مسلمان، مئے کرا مئے جنین، مئے چک، مئے مات، مئے گہار، مئے عزتاں، مئے غیرتاں، ما آئین حفاظت کنیں، مئے کرا